Maintenant, on passe au deuxième paragraphe. Donc, toujours au début du roman, c'est-à-dire toujours la page numéro 3. Je vois au fond d'une impasse que le soleil ne visite jamais. Un petit garçon de 6 ans dressait un piège pour attraper un moineau, mais le moineau ne vient jamais. Il désire tant ce petit moineau. Il ne le mangera pas, il ne le martyrisera pas. Il veut en faire son compagnon. Les pieds nus sur la terre humide, il court jusqu'au bout de la ruelle pour voir passer les ânes et revient s'asseoir sur le pas de la maison et attendre l'arrivée du moineau qui ne vient pas. Le soir, il rentre le cœur gros et les yeux rougis, balançant au bout de son petit bras un piège de fil de cuivre. Je répète. Je vois au fond d'une impasse كيبان لي au fond يعني في القعر ولا في العمق ديال une impasse. Une impasse c'est une petite ruelle mais sans issue يعني ما عند داك الدرب المحدود اللي ما كيخرجش. Que le soleil ne visite jamais. Donc اللي الشمس ما كتزوروش تماما. Donc الشمس ما كتزورش هاد الدرب هذا هاد الزقاق هذا. Un petit garçon de 6 ans. Qu'est-ce que je vois? شنو كيبان له؟ Je vois un garçon de 6 ans. واحد الطفل ديال 6 سنوات. اش كيدير؟ dresser un piège pour attraper un moineau. dresser un piège يعني كيدير واحد تينصب واحد الفخ pour attraper un moineau باش يشد واحد العصفور. Mais le moineau ne vient jamais. داك العصفور ما عمرو تيجي. Il désire tant ce petit moineau. هو يرغب بواحد الشدة كبيرة في داك لو بوتي موانو. بغى يشد هداك الطوير. علاش؟ Il ne le mangera pas. ما غاديش ياكلو. Il ne le martyrisera pas. يعني ما غاديش يشدو يعذبو يقتلو etc. Il veut en faire son compagnon. Il veut en faire بغى يدير منو son compagnon يعني الصديق ديالو. Les pieds nus يعني القدمين حافيين sur la terre humide يعني في واحد الارض اللي هي مبلله humide يعني فيها البلل. علاش فيها البلل؟ لان الشمس ما كتزورش داك المكان. Il court jusqu'au bout de la ruelle كيجري حتى القنت ديال داك الزقاق ديال داك الدرب الصغير. Pourquoi? Pour voir passer les ânes باش كيشوف دوك الحمير كيدوزو لان في مدينة فاس كيدوزو الحمير بزاف في الدروبة. Et revient s'asseoir sur le pas كيرجع s'asseoir باش يجلس sur le pas de la maison. Le pas هو ديك العتبة ديال الدار. Et attendre l'arrivée du moineau. وكيبقى يتسنى l'arrivée يعني المجيء ديال دوك لو موانو qui ne vient pas اللي ما عمرو كيجي. Le soir يعني في العشية il rentre le cœur gros كيدخل القلب ديالو le cœur gros c'est-à-dire مألم القلب ديالو مألم. علاش؟ لأن ما جاش داك لو موانو. Et les yeux rougis عينيه حمر. Balançant au bout de son petit bras. Balancer يعني كيش داك الفخ اللي ما شدلوش داك الطوير كيتم داخل شادو تيلعب به في يدو. Un piège en fil de cuivre. داك منين مصاوب داك الفخ مصاوب من le cuivre يعني النحاس. On va voir maintenant les questions. La première question, qui est l'auteur? C'est-à-dire qui écrit. Donc ديما اللي كيكتب ليه ستيلو كتب الكتاب c'est-à-dire l'auteur هو اللي كنلقاو السمية ديالو في لا بروميير باج دو كوفرتور هي الاولى في الواجهه ديال الكاتب ديال الكتاب. هذاك ديما سي لوتور ما كيتبدلش اللي هو احمد الصفراوي لادولت يعني الرشيد. كي راكونت شكون اللي كيحكي هنايا؟ شكون اللي كيهضر؟ واش احمد الصفراوي البالغ لادولت ولا فاش احمد الصفراوي كان انفون؟ هنا فاش يقول لك جو فوا ان انفون انا كيبان لي واحد الطفل يعني اللي كيتكلم هو درس احمد الصفراوي الكبير يعني الرشيد. دو كي بارل لو ناراتور سي كي لو بيرسوناج بريزون على ما كيتكلم واش كيتكلم على راسو احمد الصفراوي فاش كان كبير ولا فاش كان صغير. تيقول تيبان لي واحد الطفل صغير يعني الشخصيه الرئيسيه لو بيرسوناج برينسيبال هو احمد الصفراوي فاش كان مازال انفون دو 6 فاش كان مازال طفل عنده 6 سنين. هذاك جو فوا واش كيبان له فريمون هكا نيت كيبان له يعني مباشره ما كنظنش لان الليل الناس ناعسين وما غاديش يبان له. دونك بحال كيحلم بحال كيتفكر بحال كيتخايل طفل صغير ايتترا كيتذكر اياماتو فاش كان في الطفوله. Quatrième question, à quel temps sont conjugués les verbes? Donc les verbes sont toujours conjugués au présent لان ديما تيعاودوا في البريزون لان احمد الصفر فاش يهز ستيلو ديك الساعه في ديك اللحظه كيتخايل داك الطفل راه تيبان له غادي يهز الفخ تيجري باش يشد داك الفخ يعني تيعاود داكشي اللي كيبان له في اللحظه ديال الكتابه يعني في 1952 1952. Cinquième question, à qui renvoie le pronom je? هذيك جو اللي باش بادي الباراغراف جو فوا ديك جو شكون هو؟ واش احمد الصفراوي لادولت يعني الكبير او احمد الصفراوي لونفون؟ سي احمد الصفراوي لادولت جو فوا.
وداك le pronom il مثلا il désire le petit moineau il ne le mangera pas يعني تهضر على الطفل اللي ما غاديش يشد هذاك الطير ما غياكلوش ما غيعذبوش etc. Donc je renvoie Ahmed الصفراوي l'adulte, il renvoie à l'enfant. La question numéro 6. Que cherche le petit garçon? حلم كيقلب le petit garçon. Donc il cherche à attraper un moineau. بغا يشد واحد طوير باش بداك الفخ. Et pourquoi? علاش؟ Est-ce que pour le manger? واش باش ياكلو؟ Non, قال لك il veut en faire son compagnon. بغا يدير منه صديق ديالو. علاش بغا يدير منه صديق ديالو؟ غندوزو la question numéro 7. À votre avis, de quoi souffre le petit garçon? À votre avis يعني في رأيكم de quoi souffre le petit garçon؟ من ايش كيعاني الطفل؟ puisque تيقلب هو على le petit moineau باش يديرو صديق ديالو donc كيعاني من la solitude. Donc le petit garçon souffre de la solitude. C'est pourquoi il veut un moineau pour en faire son compagnon. Maintenant, il veut le faire son compagnon. Non, il veut en faire son son compagnon. Donc en يعني بغا يدير منه صديق.